از و دویی که نمین چین و چالاکی ها البار ویتاوی از و سلوفت کم و داستایت که نه ام بيجي دويك چونكي دويك كذا و دويك هيا دويك برشي دويك البرخادوني دويك هر دمو دويك السربيو چونكي كذا و دويك نه دويك جبر بي گله هوا تشته جبر بي زارگن بچيك حتى يبيرين صد صول هي صدي 20 صول جن هي عمري وهي البيت عم كده هي نخوشن چمو وريه نواكه اب دوی کنه چین بار بیت تو چه مو دوی که شوی رجه چی حتی نه اب دوی که هنا نکاس هتی ورا آخفتی چی موفی و دوی کنه که موفی که دوی که هیا دوی که خوازت بارشک چی به انسانی چی به ام بیجام برای یکی عجیبه هر چند رش کس نهاتین ویدری اب دوی که هنا نویرا آخفی نه دوی کنه هتی دستا کره نه تلا ام و دوی کو بچه هن بچی دستا گو بکی ام گلی ام بیت اشتفاق گلی نابوجد بینی ام و دویکو دسته گیت حتی دامل خنو ما دویکو مویم البار خواده مجبوری البار خواه بدی چون که حقی مایا چون که حقی دویی که هیا بار خواه بدتن موفی ما هیا موفی دویی که هیا هر درو ام البار خواه بدی هندی یریش بته هندی شر بته همی هند تشتی دنیای نهت کتن بار همبری یکدی دویی که شو بارشت خواسته تا تیر که تسکنی و جا اونا وی تشتی چمونی اونا فهمنو که شما چمونید بیجا هن هوتی هر عیشه ما هیا موفي مايا أميل بارخادي حتى ضملو خنو مايا أبري نافرت أمي دوي سر بيوفي أمي دوي جهوي چالاكي أمي چالاكي ليدري مي داستاكي أم داش ويدري نو باردي چمگو حقي مايا موفي مايا أم تخوزي برش چه بيتر سر في گله هيجو جان إنسان يلبي قام بيدا نخوش نهجا بو نخوشو تدوي نوكي ام بتشتين هناك بيجي السر و دويكو ام داستا يتكيني سلوفت كيني شرح حتى في يدري تشتو بيت السر ملي ما ام حوزريني ام و دويكو رينيني چونكي مو في دويك هي هر تشتي بكتن بلو دويك تنادارنا اي خچم هر دري دا دويك بيش كتنيت كتا چمو ناشار ما نعيوا چمگو نهيا چي يدري و چالاكي هر بار وي گله هادا بار في ملت هيجو دا ملت 25 ساله 26 ساله في انسانين هنا يلوي قام بيدم بنوبري ام نه هوتي هرا ام بيجي انا ام چه حق هنا يا ام چه اخو هنا يا ام چه وطني انا ام هوتي هرا ام مهاجري ام سر اخو وطني خا ام كوچبار بري ام هوتي هرم برشت خوزي انسانيت خوزي بروتي و كبيت خوزي ام بجم بروي يكي فقو كسش ما كردونينا چمو لويدري اي دار گرتي نه لك شري ويل البچته او خمي اخو كردونا فقو كسش مانينا ام حج دروتش تيجي حقيقي نابوشي كي ليفت ام ليدري حوزري دوي كي مدر هذا الشولكيه دنا روستيج برك وكي فيزيكي ام نال جالوني بس رحيم الجالونا ام حتى دوي بجريو وتكين ام فورني بس روستيج بونجل هيزين بوشوري كردستان اتكي اف 11 رجع اي دوي كيلوي دري يكي نغوتيا ام بچي مثلا دوخوزي و دويكو چي ام بچي پسيولوژي كي بيجي دوخوزي هوا چيا چمو هين هوتي نيفيت هزرا رنشتي دمك تانغوسي جه هيا دوين زيري زحمتي جه هيا ليمو اف دو كونه اف ده رجع همي خويا عائله همي خويا زوروين مولو خو هر تشتي خو هشتي چيلوي دري رنشتي بس کسی دنگ خاناکیه کسی نگویی اف دوی کنش چه موتیوی در نشتی بداری اف چند جورج ام تخوزی و کی زیارت جب چی وی داری ام چیرخ و 10 متر ام جینا دوری وستو فرصت نو دم ام چی دوی کی بجی سلام کی بکی سو دوی کو بجی هن چانه بوشن درمی هوا چی نهشتی ای فرصت ندام راستیجه و کی انسان ام کرد هر تشتی بیاری و کی انسان حق انسان هيا مو بشتي چانه انسان که وی لویوشی لوی چالو کیدا بس فرصت نداریم نهجا چت که بلو بکیجه چند روزیت مینوی درجه برکو فیزیکی ام نال گلوی رحمت گلونا ام فورنی ام پشگیریو که حتی دویجه حتی ان شاء الله ناکی سر کفتن که دج دوزو خانو بردی ام زج دعوو خانو بردی 100 سال دیجه او ریل ما بگیره او ما سه هیوا نون جنوی بارو جنوی ام بخوی ما جیون کر ما داش دعوی دوزه خانه بردو نه جام داجه نو برد برکو نه جا نوی هی سیاج تانگ جوه ام بس ام داجه نو بردی چد ببلو ما بردلی گرون گلی دوی امی بدی جو حتی دوی جه
ام پیش دعوا خوی بجدوز خوی ام جدوز خنو و گریجک او چت که بلو بکی ام وی قامپی بلو نووی ام هدف و کی دریوی بلو ام هدف و دریوی ام قامپاش وی دری نوچ چت بلو ام هر تشتی دیبا چه هوی خو ام بلو نووی بلوش خرابه لبیجه هگی مالی تانگ بیتی چن شوی در ام کی وچ ام نوچ تدر ما گل زحمتی کشانی حتی ماتی وی درجه ام پیل چه دو خانه کی ام پیل دعوا خانه کی ام پیل شهید خانه کی ام تشت کی شوی دو زم نو بکر چت بلو از وید بیجه سرکفتن و بجی ریبر اپ شهید نمره بستری جیون دوی کلمه جبوی و دور پیچو سر ورگه سایتارو قدپه ani çalaki ki dana dest beken rüle derünüş tine berdere ani navana de saytaro dana nezik aji ne tele xorun şora biçe ne tele tiştek şora biçe belki çand tavên me jî hotin hevdîtin jî hotin kirin ama dîsa jî we doyî ku no hele ne pêwîstiye we doyî ku pêk be yek noyê şwara no bêje on hûn vê de çi jî dikî ku çi derdê heye çi xwastekê we doyî ku heye rastî doyîk anî rûmetin doyîk rûmetê cîhanê ne yan yê jîhan heke doyîkê ne bi ev jîhan nînitin ne li vê de û ne li te dero gela ecêb mez bêje ev mez em bêjî em Kurdîn em bêjî em Kurdîniyet parêzî bango min ji wî re heye ew kesê ku nihûd bêje ez Kurdîniyet parêzî gelo ez serûkê Kurd im gela ecêba çi evê Kurdîniyet parêze çi evê Kurdîniyet bi rêve bibe wê çi bêje ez anî milletekê Kurd e ez zarokekî yê Kurd e ez ê Kurdê rêve bibe wê çi şeklî rêve bibe mesela Kurd e bêje vidê meqmûr e meqmûr wey bajarekê çik e gela ecêba çi evê vê dûrpêça ser vê wergehê diketin em ji kî ne em çi kesî gelo em jî Kurdîn em ji bo çi hatin evê derê em ji bo zilmê hatin em ji bo îskencê hatin em ji bo heqaretê hatin evê de me xwe gotiye me biçî nik birayê xwe yê Kurd em her tiştî bêjî Kurdin em Kurdî madamekî em Kurdî em çi zimanê hevret axivî em Kurdî hevret axivî çima vê me dike ez dibêjim mesela hekî dibêje ez anî ez dibêje weke ew dibêjî weke serokekî yê Kurd em daxwaz jê dikî bila gulî bercewendiyê Kurd xwastekê Kurd çiye bila vê pêk bînitin bila vê Kurdîniyê pêk bînitin gela ecêb mesela çima niha Erdogan têk bila yek gotinê bêje dema çi Êraqê Kor ji rat bêje tin ez ê çi Kurdistanê heyata xwe de kesê nedîtiye gotiye zê carekê biçe hevdîtinê li mala barzanî re bike yan serokê Kurd re bike ne vê nabêje tin ji devî dernakeve ji ber ku devî nagere bêje ez ê çi Kurdistanê bêje ez ê çi Êraqê yani çi hevdîtin û Êraqê bike hep heyata xwe de ji deva derneketiye ji ber ku anî dijminê Kurd e devî nagere bêje ez ê çi serokê Kurd re hevdîtin pêk bîne nikor dev çimkî anî devê girêda nikore bêje tin yani ez bêje gûrî vê lazim e ew jî çawa ew xwat parêze anî devî nagere bêje ez ê çi Kurdistanê serokekî Kurdistanê re hevdîtin pêk bîne bêje ez ê çi Êraqê bila ew jî vê Kurdîniyê pêk bîne vê Kurdîniyê biparêze lazim e vê Kurdîniyê ku madem ki dibêje ez serokê Kurd e ez serokê werîzîrê Kurd e ez Kurdîniyê rêve dibe anî em bêjî bila weke Kurd dixwaze weke Kurd hîvî dike hîviyê Kurd jê çi ne bila wê pêk bînitin anî vê dûrpêça ser wergehê bila raketin anî dûrpêça me û deriyê Qabûl pêk vegirê dide ev ne rast e ji ber ku em jî Kurdê vê de ne em jî nihûd vê de jiyanê dikî em li wî re jiyanê dikî em ji ber ku em çîn saytera çi zimanî me re taxive ti zimanekî biyanî me re naxive Kurdî me re taxive dema got Kurd anî ti tij namînetin em bêjî bila yekîtiya Kurda çêbe demik zîn ne direng xwastekê ve dayîka pêk bîne